بلے سماج ءِ شر کنگ ءِ واستہ، بہتری ءِ واستہ اور سر و سوج ءِ واستہ۔ جی، جی۔ تو کہ جست کو کہ سماج ءِ بہتری چون بیت ایں، ہاں۔ اور کہ ہر کس وتی کرد ءَ ظاہر ایں، ہاں۔ میڈیکل فیلڈ ءِ تہا ما وتی کرد ءَ، ہاں۔ میڈیکل والا وتی ادا کناں، یا انجینئر بی آ وتی کن، یا دگہ سماجی ورکر بنت ایں، آ وتی کرد ءَ ادا کننت ایں۔ تو مرچی باندا سماج ءِ تہا کہ ما گوشاں گٹن زدہ ماحول نا۔ ہاں۔ مرچی باندا سماج کہ استیں، انچوشیں کہ ہما گٹن زدہ ماحول، پیشا آ وڑ، اے وڑ نہ بوتا، مرچاں کہ استیں۔ ہاں۔ پدا سوشل میڈیا اتکا، اویئرنیس ہم باز اتکا سماج ءِ تہا۔ ہاں۔ آئی تہا زالبولانی تہا، آئی تہا کہ استیں تئی اسٹوڈنٹانی تہا۔ تو من گوشیں کہ سماج ءَ اے وتی کہ استیں یک کردے وتی بایدیں ادا بکن، آئی تہا حکومت ءِ ہم فرض بی، ہاں۔ کہ وتی کہ استیں سماج ءَ چاہے گراس روٹ لیول ءَ جہلا چہ بہ بی، یا کہ کستے برزے لیول ءَ تک، جی۔ تو وتی کرد ءَ ادا بکناں۔ تو ایشی واسطہ، انچو کہ میں این جی او ءِ گپ جا، یک شریں سیٹ اپ است ایں، بلوچستان ءِ سماج ءَ بچارے، تو میں وتی یک ہما سسٹم است ایں، وتی ہما یک ٹرائبل سسٹم ہم گوشاں، یا کہ میں وتی کمیونٹی سسٹم است ایں، وتی ہما خاندانی سسٹم گوشے۔ جی، جی۔ تو آ ہم کہ استیں سماج ءِ بہتری واسطہ مزنیں آنی کردے استیں۔ تو آئی علاوہ کہ استیں ایک آرگنائزیشن کاینت، نان گورنمنٹل، یا کہ ڈونرز کاینت، یا کہ استیں وتی ڈپارٹمنٹانی تہا، وتی سرکار ءِ تہا مختلفیں پروجیکٹس آں سماج ءِ بہتری واسطہ۔ انو چونکہ ما یک دو آرگنائزیشن آں، بی آر ایس پی ءِ نام ءَ گریں یا دگہ ترقی فاؤنڈیشن یا دگہ بازیں این جی او استاں کہ استیں آ مائیکرو فائننسنگ ءَ بگرے تاکہ ہمے کہ کشیدہ کاری اور دگہ بازیں اسکل ڈیولپمنٹ پروجیکٹ آں کننت۔ جی۔ تو اے باز جوانیں چیزے تاکہ سماج ءِ تہا اے چیزاں چہ کمے باز بہتری بی اور اویئرنیس بیت۔ باز جوان۔ لازمی، شرپدار اشکنوکاں، مئے مقصد ہمیش انت کہ ہر کسی وتی کردار پیلو کن۔ و لازم سماج توکا، ما چاگرد توکا، وتی علاقہ توکا، لازم انسانیت ء، سماج توکا کجام بھی کارے تو بکنے، تو آئی ء بی اولی ذمہ داری و سرکار ء بی، ریاست ء بی، بلے مئے کرا لہتے انچیں جاگہ ہستاں کہ آہانی سوبمندی نیستیں یا آہانی وسائل نیستیں، آہانی دگہ نظام توکا بازیں نزوری کمزوری ہستاں۔ لازم ایشی ء چہ بعد مردم چیزاں یل دات نہ کن۔ لازم معاشرہ توکا وڑے نہ وڑے وتی کردار پیلو کنگ ء کوشش کن۔ گپ ء کمتی کاٹیں، وسائل تو وسائل گپ جا، وسائل باز ہیں، بلے یوٹیلائزیشن نیست۔ یوٹیلائزیشن۔ پراپر یوٹیلائزیشن بلے باز جاگہ ہمیں کوکار کنن کہ وسائل نیست۔ تو بہرحال وسائل باز ہیں، بلے پراپر یوٹیلائزیشن بی گڑا انشاءاللہ تبدیلی باز کیت۔ باز جوان۔ لازم سیاست توکا زالبولے بلائیں کردے۔ اے بنیادا کہ بی ہر شعبہ توکا زالبول بلیں دیما بیاہاں، بلے سیاست کشی کہ اودا آواز، توار، اختیار، تو ای معاملات الما ستا کرزاں۔ اور رشیدہ سملانی کہ سیاست توکا، سماجی زندگی توکا ہوار انگو۔ تو ما آئی ء جست کنیں کہ آئی ء وتی ویژن ء ضرور اے شعبہ توکا آہاگ سیاست توکا، بلے آئی ء وت چی سرپد بی کہ زالبول ء سیاست توکا رول ء کردار چی بوت توکا؟ رشیدہ تو اے بابت ء چیزے من گوشے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ کل آن مست کہ ارے نما شکر گزار اٹ کہ نم ننے خواہفیرے ریڈیو پاکستان نا چینل تاکہ داڑے نن کہ ارے مخلوق آ تینا توار ء سر کینک۔ جی او ایلم، دن کہ سیاست اٹی نیاڑی تا رول اول نا بلوچستان اف داسہ کہ ارے، داسہ کہ ارے بلوچستان اٹی کہ ارے بھاز نیاڑی تیٹ تبدیلی مسنے، داڑے کہ ارے سیاست اٹی نیاڑیک بھاز ہننگو۔ اول کہ ارے مخلوق نیاڑی تے کشتوکہ، اوفتیٹ شعور الوکہ۔ داسہ نا نیاڑی ٹی ماشاءاللہ دنو شعور بسنے، ہندا شعور نا ہی وجہ غان دن کہ زبیدہ جلال کون آ نیاڑیک جوڑ مسنو۔ انتئے کن زبیدہ جلال نیاڑی تربت جیسے ایریا غان بس او وزیر تعلیم رہینگانے۔ ہندن کہ ارے قلات آن روبینہ عرفان صاحبہ، او کہ ارے ایم این اے رہینگانے اور داسہ نا وخت اٹی نیشنل پارٹی نا کلثوم ایم پی اے رہینگانے۔ دا کل کہ ارے نیاڑی نا کہ ارے سیاست اٹی رول ء۔ تو ای ہندا پاننگ خواوہ کہ داسہ نا نیاڑی پیش تمانو، او سیاست اٹی اوتے شعور ارے۔ ہندن ہر موضوع آ یا ہر فیلڈ اٹی کہ ارے نیاڑیک، بلوچستان نا نیاڑیک کہ ارے داسہ ایکٹیو ء۔ اور ماشاءاللہ مرے تہ، داسہ ای تینا گرینڈ الائنس نا کہ ہیت ء کیوہ کہ the time ننا نیاڑیک ای تینا جند کنا کہ ارے نرینہ غاتون اوار اوار، داسہ قسم نا سیاست ہم ارے، لیکن ننا کہ ارے امپلائز تا یا ننا ہرا ملازمین کو نیاڑی تا حقوق کہ نی تینٹ پیش تمانوٹک۔ نن دا سوچپنہ کہ داڑے کہ ارے دا نرینہ غاک پیش تمر، نیاڑیک انتئے پیش تمپس۔ اول نا مخلوق پیش تمتوکہ نیاڑیک خاص کر۔ داسہ اگر ای پیش تمیوہ تو کنے خنسا کئی نیاڑیک بھازاک پیش تمیرہ۔ ہندنو تینا رول ءِ ادا کیرہ کہ ارے، ننا حق ننے ملے یا ہندن معاشرہ ٹی پین نیاڑیک ہندن ارے ہراتے تینا حقوق نا سما اف، لیکن کہ ارے اسہ نیاڑی اگر پیش تمک تو اوفتے کہ او کہ ارے رول ماڈل جوڑ کیک۔ ہندا وجہ غان کہ ارے نیاڑیک داسہ بھاز پیش تمنگو ہر پارٹی ٹی تقریباً۔ بھاز جوان۔ جی شرفدار، لازم ہر نیمگا ہر پارٹی توکا بھاز زالبول کردار دیما بیتیں و بھازیں سیاسی پارٹیاں مزنیں جہدے کتا وتی آئین تہا یا بھازیں عہدہ زالبولانی واسطہ مخصوص ہم کتا و داتا۔ لازم قدرت ءَ بے انسان ءَ صلاحیت چو مردین ءَ داتا، زالبول ءَ داتا، تو لازم آئی ءَ چہ دگہ فرق و تفاوتی باید ما مکنیں۔ تو اے وقت ءَ الم ءَ کار کنگ ءِ ضرورت است۔ ڈاکٹر صاحب، انچو کہ تو میڈیکل فیلڈ ءَ ایز اے ڈاکٹر وت تو چے سرپد بے کہ یک ڈاکٹرے کمیونٹی ءَ وتی کردے پیلو کنگ بلوٹی، کجام بھی حوالہ، کجام بھی فیلڈ ءَ، کجام بھی شعبہ ءَ، اگاں سرجنے بھی یا فزیشنے بھی یا اویئرنس حساب ءَ پبلک ہیلتھ، چوشن تو شما اے نیمگا کردارے پیلو بکاں تو آ وتی کردار ءَ معاشرہ ءِ توکا چے وڑا دات کاں، وتی روزگار، وتی سرکاری ذمہ داریاں چہ گیش اگاں کنگ لوٹی؟ بچار، ہیلتھ اور کمیونٹی ورکر ءِ مزنیں رول ہے، مطلب ہیلتھ ءِ تہا نا۔ میڈم داسہ تولوک ءِ کنت تو میڈم نا بھلو قربانی آکو۔ ہیلتھ نا خاص طور کمیونٹی موبلائزیشن، کمیونٹی ورکر آتے کرے موبلائز کننگ، دا پورا مطلب بلوچستان ٹی دانا بھلو خدمات ءُ اور دا کرے مطلب ای اپریشیٹ کیوہ تہ اور خنانٹ تہ بھاز، بھاز وخت کرے دا فور فرنٹ کرے، کل ءِ کرے موٹیویٹ کرینے، خاص طور ویکسینیشن نا اگر انت مرے یا کہ کمیونٹی ءَ دا کہ دا ارا ارا کہ کار ءَ نا کہ گس گس ءَ رون تو ویکسینیشن کنن تو اویئرنس دین تو ہیلتھ ایجوکیشن سیشن کہ بنت تو آئی ءِ تہا تو میڈم ءِ یک مزنیں کردے است۔ تو یک ایگزامپل میں دیما نشتہ ایٹم میڈم ءِ شکل ءَ۔ تو ہیلتھ اور کمیونٹی ءِ تو یک مزنیں رول ما گوشاں کہ میں کمیونٹی ہیلتھ ورکر بہ باں یا کہ میں کستیں پیرامیڈیکل اسٹاف بہ باں، آ کستیں ما گوشاں کہ میں ہما بیک بون، ہمے سرین ءِ ہڈ ہم زاں۔ تو آنی مزنیں یک اہمیتے استیں، ڈاکٹر کستیں بغیر پیرامیڈیکل ءَ کمپلیٹ نہیں۔ تو اے کستیں، اگر تو گوشے کہ پیریفری، باقی پیریفری تا مسئلہ باز ایں، مسائل باز ایں کہ بازیں انچیں ما بگوشاں کہ بلکہ تی پروگرام ختم بی، تو آ مسئلہ ختم نہ بنتے۔ آ مطلب، آ وڑیں فیسلٹی کہ مارا کستیں ہیلتھ ورکر are کہ آ وڑ برسی، آ وڑ کستیں رسگا نہیں۔ باقی ڈاکٹر وتی ڈیوٹی ءَ بالکل رونت ایں، آ ہم تیار ایں کہ بھئی ما بی ایچ you تو برو، بیسک ہیلتھ یونٹس ہم برو، اے ٹائما رورل ہیلتھ سینٹرز ہم برو، ہیلتھ یا کہ دگہ مئے ٹرشری کیئر ہاسپٹل ایں یا ٹیچنگ ہاسپٹل ایں۔ اے ٹائما مطلب ہیلتھ ءِ تہا منی خیال ءَ 12 یا 13 ٹیچنگ ہاسپٹل ایں۔ تو ساری ءَ کسیں یک ٹیچنگ نہ بوتہ ڈسٹرکٹ آنی تہا۔ صرف ہمے بی ایم سی یا سول یا ہمے کوئٹہ ءِ چار پنچ اسپتال بوتگ۔ نوں ترا ہر ڈسٹرکٹ ءَ ترا اسپتال رسی، ترا کستیں سے میڈیکل کالج جوڑ بوتگ، ہمے وڑ یونیورسٹی است۔ تو ہیلتھ ءِ تہا باز کار بوتہ اور انگا گنجائش استیں کار ءِ۔ گپ ایش انت کہ چیز ما کہ وتی ہیلتھ فیسلٹیاں، چے گوشاں، رینوویٹ باں، بنائیناں، شر کناں، شریں شریں رنگ و روغن کناں۔ چونکہ پی پی ایچ آئی ما چنا دئیں ایگزامپل ءَ کہ آ صرف ہما رنگ و روغن اور فلانا آ وڑیں پدا نشتہ یک ایم ٹی چلائینگا یا یک ڈسپنسری چلائینگا، تو آ گڑا مول و مقصد پیلو نہ بنت نا۔ کہ ہیلتھ ءَ تو یک شریں کوالیفائیڈیں ڈاکٹرے پورا ٹیم ءَ گوں مننداریں، گڑا تو گوشے کہ یار ما اے کستیں مقصد ہما وتی کامیاب بوتگاں۔ انو ٹیلی ہیلتھ ءَ من دیستہ پی پی ایچ آئی ٹیلی ہیلتھ ءِ یک انیشیٹو شر ایں، ٹھیک ایں، خرابیں چیز نہ ایں۔ بلے آ ایدا کوئٹہ ءِ تہا، آ شما ٹیلی ہیلتھ شروع کن۔ کوئٹہ ءِ تہا بلائیں اسپتال استاں، ٹرشری کیئر ہاسپٹل، کوالیفائیڈ سرجن، تی کستیں گائناکالوجسٹ، تی پیڈیاٹریشن، تی دنیا ٹوٹل مطلب شریں شریں تی کستیں اسپیشلٹیز کوئٹہ ءِ تہا موجود ایں، شریں ہاسپٹل استاں۔ تو کوئٹہ ءِ تہا ٹیلی ہیلتھ ءِ شروع کنگ ءِ ہما ریسورسز ءِ ضائع ما گوشت کناں۔ تو ہمے وڑیں چیز است انت کہ ہمے پلاننگ ایشی واسطہ لازمی ہے اور ایشی واسطہ کستیں پلاننگ بکناں پراپر کہ کجا کستیں ضرورت ہیں، کجا ضرورت نہیں، ہما حسابا یک شو نیڈ اسسمنٹ، نیڈ اسسمنٹ بکناں تاکہ معلوم بی کہ ترا کجا جاگہ چی ضرورت ہیں، کجا جاگہ مسنگ فیسلٹیز ہیں کہ اودا تو ہما اکوپمنٹ یا ہما اوزار یا ہما چیزاں کہ استیں ضرورت ہیں اودا۔ بعض جاگہ ضرورت نہیں، ڈینٹل ءِ کستیں تو یونٹ جوڑ کنے، دالبندین ءَ بجلی نیستیں، آ وڑیں بجلی نیستیں، گڑا مطلب در وسیلہ یونٹ کار بکن۔ وسیلہ ضائع، ضائع۔